السلام علیکم ویورز، میں محمد شہزاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شہزاد نواز ولاگز۔ تے اڄ اساں کم تے آئے ودے ہیں۔ تے اساں کم کریندے پئے ہیں، لفٹ لیندے پئے ہیں۔ اے ساݙے ٹھیکیدار ہن محمد اشرف صاحب، ݙٹھے وے؟ بتا ݙٹھے۔ اے ساݙے استاد مجاہد صاحب ہن۔ اے ݙیکھو، اے بتا پکڑی کھڑن سئیں۔ السلام علیکم استاد اشرف صاحب۔ مصروف ہے نالے سے۔ استاد مجاہد صاحب۔ وہ تیکوں تاں خود ہوندے یار، ذال دی لڳی پئی ہے یار۔ کیا یار استاد مجاہد، کیا مسئلہ ہے یار؟ اتھاں کم کریندے پئن تے ہݨ ݙیکھو کوئی جڑے۔ اے سی پہلے سے چھت لائی آسے، ول پٹوائی نے۔ اے عدنان بھائی کھڑن۔ عدنان بھائی ہائے کرو چا۔ ٻیا سݨا عدنان بھائی، ٹھیک ہے وے؟ بھائی جان ساݙے اُتے کھڑے تے کاریگر ہن ساݙے ماشاءاللہ وی آئی پی۔ اُتے ݙیکھو کم کریندے کھڑے ہن ماشاءاللہ، ساݙا شٹرنگ دا کم ہے۔ اے عدنان بھائی کھڑے ہن اُتے دھوپ، ہاں، اے آ ڳئے نے، نظر آ ڳئے۔ ݙٹھے وے؟ اُتے لاں تے کھڑے ہن۔ اے چھت لیندے پئے سن۔ کیا تے کھڑے ہن؟ لاں تے کھڑے ہن۔ ماشاءاللہ ساݙا کم ہے۔ کم کریندے ساݙے پہلے وی لڳے آئے، والے جی۔ اے ݙیکھو تہاکوں بیک سائیڈ توں ݙکھا۔ ودن اے محمد یوسف صاحب۔ اے اُتے سئیں اے بند کریندے ودن، ݙٹھے وے۔ اے ݙیکھو۔ بھیما دے کیپ بند کریندے ودن، اے وی تاں۔ جی ہاں۔ اے بھیما دے کیپ بند کریندے ودن۔ ݙٹھے وے، اے ݙیکھو، اے طبلے تے سنگت پئے کریندے محمد شہزاد۔ جی۔ تے ساݙے دے تلے فورمین ودن سے۔ ہائے فرینڈز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ پھر جناب، میری تصویر صحیح کرنا نہیں، پوری نہیں والی۔ جا جاؤ، اڳوں لائٹ آندی پئی نہیں وجہ کنے۔ ڳل ہک تاں تھیو سے میں ݙاڈھے سوہݨے۔ استاد ساݙا ماشاءاللہ کم کریندا پئے۔ ساݙے منشی صاحب وی ودن تے۔ منشی صاحب ساݙے پرتے ڳئے۔ او سے تہاکوں پہلے ݙکھایا سے، منشی صاحب او ہن سے جیڑھے اُتے کیپ ودے لیندن، کیپ بند کریندے ودن۔ او ہک فورمین ہے ساݙا، ہک منشی ہے۔ اے ݙٹھے وے، پہلے جے پوری سائیڈ ایویں لڳی ہوئی، جیویں اے لڳی کھڑی ہے نا پوری سائیڈ، پہلے ایݙے وی ایویں لڳی ہوئی، ول پٹوا تے ول لوینے نے۔ ݙیکھو۔ یا جان بھائی کوئی ساݙے چینل۔ اے سے ساؤنڈ روٹی کھاندے پئے، روٹی the time تھی ڳئے، روٹی آئی پئی، جیکوں کھاوݨا تاں آ ونڄے۔ عدنان بھائی ایویں؟ کنوں ٻولو تاں صحیح ذرا۔ اے ساݙے قاضی صاحب ہن، ساݙے قاضی صاحب۔ کاریگر ہن جی ساݙے۔ ماشاءاللہ۔ انہاں دا ناں ہے سی، جی ہاں، انہاں دا ناں ہے قاضی عدنان صاحب۔ اے سے ساݙے فورمین ٻیٹھن تے۔ فورمین بھائی جان دی پڑھاؤ، جنہاں نے پلازہ لاتا وی ہے، ساکوں ایویں چاہیدا نے فورمین کے تے۔ تھوڑے جے ݙو ہک ٻول۔ او تاں ٹھیک ہے، بہرحال قاضی صاحب دی بڑھا نا، فی الحال وقت ساݙی بڑھائے بعد ہے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت سے ٹھیک ہے جناب؟ جناب والا، ساݙی ریکویسٹ ہے کہ جیڑھا نا ساݙے چینل کوں سبسکرائب وی کیتا کرو تے او گھنٹی والے نشان کوں وی دباوݨ نہ بھلے کرو۔ تے سرائیکیاں کوں لہذا جیڑھا نا اتوں تے چاؤ کاکا۔ اے اردو سپیکنگ دے اوبلے اوبلے تے چائی ودے وے تے سرائیکی سارے جیڑھا یوٹیوب دے تلے پن تے۔ ٹھیک ہے؟ تے اوندے بعد اے جناب ساݙے محمد قاضی عدنان صاحب ٻیٹھن۔ اتھاں شٹرنگ دا کم کریندے پئے، عدالت the back side تے نویں عدالت بݨدی پئی ہے۔ تے احمد پور شرقیہ دے وچ۔ تے اے جیڑھا نا لہذا ہݨ ساݙا لنچ بریک تھی چکے۔ تے کاریگر ساݙے کھاندے پئن، ایہو سلاد کھاندے پئن جناب والا۔ تے اوندے بعد جناب، السلام علیکم، ہائے فرینڈ، چلو۔ بائے بائے، سی یو۔